السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ سفر استاد جی، شام دا ویلا تھی ڳئے، بارش تھئی ہے، ہلکی بارش تھئی ہے، موسم ݙینہہ کوں تاں ایویں لڳدا دھپ ہئی، ٹاواں ٹاواں جھڑ ہن، لیکن شام دے ٹائم ہلکی بارش جیڑھی ہے اڄ تھئی ہے اسلام آباد دے وچ۔ لاہور وچ تیز بارش تھئی ہے۔ ایں توں علاوہ وی کئی شہراں دے وچ بارش تھئی ہے۔ لیکن وݙی خبر جیڑھی اڄ اینجھے ویلے پاکستان دے وچ ہے تے انڈیا دے وچ ہے، او پاک بھارت جنگ دے حوالے نال ہے۔ بڑی مضحکہ خیز خبر جیڑھی ہے اڄ بھارتی ایئر چیف دی طرفوں اڄ ہک تقریب دے وچ انہاں نے خطاب کیتے۔ اوں خطاب دے وچ لڳ بھڳ پورے 3 مہینے دے بعد اڄ دعویٰ کیتے انڈیا نے کہ انڈیا نے پاکستان دے چھی طیارے جیڑھے ہن سٹن، پنج فائٹر جیٹ ہن تے ہک کوئی وݙا طیارہ جیڑھا ہا او سٹیا ڳئے پاکستان دا۔ انڈین میڈیا نے ایں خبر کوں ودھا چڑھا کے پیش کیتے۔ باڈی لینگویج جیڑھی ہئی او انٹرسٹنگ باڈی لینگویج ہئی بھارتی ایئر چیف دی۔ ایویں لڳدا پیا جیویں آہدن نا، کھسیانی ٻلی تے کھمبا نوچے، ایں طرح دی ڳالھ ہئی۔ بھارت جنگ وچ شکست کھاوݨ دے بعد ہݨ ہک نواں جھوٹا کارنامہ جیڑھا ہے گھڑ کے سݨا ݙتے۔ پوری دنیا دے وچ جڳ ہسائی، ایویں آکھو، انڈیا دی تھئی ہے کہ 3 مہینے دے بعد دعویٰ، اور دعویٰ کیا کہ طیارے تباہ تھئے۔ حالانکہ پاکستان جیڑھے ویلے انڈیا دے طیارے سٹے ہن تاں اوندے اوہی رات، جیڑھی رات تھی آ، اوہی رات پاکستان دی طرفوں اے آکھ ݙتا ڳیا کہ اساں انڈیا دے طیارے سٹ ݙتن تے اوندے جیڑھے ویژولز ہن او عالمی میڈیا نے نشر کیتن، بی بی سی توں گھن کے رائٹرز کیا، باقی جیڑھے ادارے ہن عالمی، انہاں نے وی او ویژولز جڳ جہان کوں ݙکھائن۔ بھارتی ایئر فورس دا جیڑھا لطیفہ اڄ سامݨے آئے، او بس ایویں سمجھو، جئیں سݨیے اوں وی چس چاتی ہے، جئیں اڳوں ول سݨائے اوں ݙوڑی چس چاتی ہے، جئیں سݨیے کھل کھل ٻول ڳئے۔ 3 مہینے چپ رہ ڳئے۔ 3 مہینے چپ رہوݨ توں بعد اڄ کوڑ دی ہٹی جو کھولی نے، سدھا آکھ ݙتے نے جی اساں بھئی طیارے سٹ ݙتن پاکستان دے چھی۔ اچھا، بڑی انٹرسٹنگلی اوندی جیڑھی خطاب آ آرمی چیف دا، ایئر چیف دا، او بڑا انٹرسٹنگ آ کہ سب توں پہلے چھوٹا موٹا ڳالھیں کہ فلاں جی رحیم یار خان دی ایئر بیس تے اساں نشانہ بݨایا، تے اساں بہاولپور وچ نشانہ بݨایا، تے اساں نور خان ایئر بیس دے اتے اے کیتا، تے فلانی جاہ تے اے کیتا، تے لاہور منامہ دے وچ اے تھیا، تے فلاں ڈھمکان۔ تے ایندے نال نال جیڑھا ہے، اپارٹ فرام that, سارا جیڑھا SU، جیڑھا او سسٹم روسی پاکستان دعویٰ کیتا کہ پاکستان نے تباہ کیتے، اوندے بارے چ آکھ ݙتا ڳئے کہ اوں سسٹم جیڑھا ہا، اوں سسٹم دی وجہ توں اساں پاکستان دے پنج طیارے سٹن تے ہک چھیواں وݙا طیارہ وی سٹے، شاید مال بردار سی، جو وی سی۔ اے دعویٰ سامݨے آئے۔ حالانکہ سچ اے ہے، جیڑھا پوری دنیا ݙٹھے کہ پاکستان انڈیا دے چھی طیارے سٹے ہن۔ اچھا، پاکستان جیڑھے طیارے سٹے ہن، اوں ویلے انڈیا ایویں سمجھ منہ پاوݨ جوڳا کوئی نہ ہا دنیا دے وچ۔ ہر جاہ دے اتے پاکستان دی شاندار فتح دے چرچے ہن۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ تک نے تصدیق دی مہر لا ݙتی۔ اپݨی گفتگو دے وچ انہاں ہک توں زیادہ واری ݙسیا کہ پاکستان بھارت دے طیارے سٹن۔ Indian chief of defence staff Anil Chauhan وی اعتراف کیتے جو جنگ اچ بھارتی فوج کوں نقصان چاوݨا پئے۔ ایندے نال نال بی جے پی دے لیڈر سبرامنین سوامی واضح الفاظ وچ ݙسیا کہ پاکستان انڈیا دے طیارے سٹن۔ سابق بھارتی وزیر خارجہ یشونت سنہا وی اعتراف کیتا۔ اے وی آکھیا کہ بھارت دی سرکار کوڑی کہانی پھیلیندی پئی ہے۔ بہرحال سئیں انٹرسٹنگ آ۔ اڄ ول ہک بھارتی ٹی وی چینل نے تاں جیڑھا 25 سال پہلے ایئر چیف فوت تھی ڳیا، اوندا ناں گھن گھن دعویٰ کیتا کہ جی انہیں بریفنگ ݙتی، انہیں ݙسے کہ بھارت جیڑھا ہے طیارے سٹ ݙتا۔ اے بھارتی میڈیا تے باقاعدہ جیڑھے ایئر چیف دی یاد دے وچ تقریب ہئی، اوندا ناں گھن گھن بھارتی میڈیا آہدا رہ ڳئے کہ جی انہیں ݙسے کہ اساں پاکستان دے طیارے سٹے۔ اے ہے ڳالھ۔ اڄ پاکستان دے وزیر دفاع خواجہ آصف نے ایندے اتے ہک لمبی چوڑی ٹویٹ کیتی ہے۔ انہاں لکھے جو آپریشن سندور دے دوران پاکستانی طیاریاں کوں مبینہ نقصان پڄاوݨ دے حوالے نال بھارتی فضائیہ دے سربراہ دی طرفوں تاخیری دعوے کیتے ڳئے، او نہ صرف ناقابل فہم ہن، بلکہ وقت دے لحاظ نال بے معنی وی ہن۔ اے وی ستم ظریفی ہے جو کہیں طرح سینئر بھارتی فوجی افسران کوں بھارتی ریاست سیاست دے طور دے اتے استعمال کریندی پئی ہے، سیاسی شکست کوں مد نظر رکھدے ہوئے بھارتی فوج دے اعلیٰ افسران جیڑھا ہے بھارت دی اندرونی سیاست دے وچ استعمال تھیندے پئے۔ فوجی افسران کوں بھارتی سیاست داناں دی اسٹریٹجک دور اندیشی اچ تھیوݨ والے ناکامی کوں لکاوݨ کیتے تے ایں طرح دیاں ڳالھیں کیتیاں ویندیاں پئین۔ 3 مہینے تک ایہو سماں کوئی دعویٰ نہیں کیتا ڳیا۔ خواجہ آصف اے وی آکھے کہ کوئی آواز نہیں آئی انڈیا وچوں کہ انڈیا نے پاکستان دے کوئی طیارے سٹے نے، ہک، ݙو یا ترے۔ تے کٹھے اڄ پاکستان دا دعویٰ ایہو ہا 06، اوندے جواب دے وچ بھارت 3 مہینے دے بعد اے دعویٰ گھن کے سامݨے آ ڳئے کہ اساں وی پاکستان دے جیڑھا ہے طیارے سٹ ݙتے۔ خواجہ آصف آکھے کہ پاکستان طیارے سٹے ہن تاں فوری طور دے اتے دنیا کوں تفصیلی تکنیکی بریفنگ ݙتی ہے۔ آزاد مبصرین، عالمی رہنمائیں، سینئر بھارتی سیاستداناں توں گھن کے غیر ملکی انٹیلی جنس ذرائع وی رافیل سمیت متعدد بھارتی طیاریاں دا نقصان دا وݙے پیمانے تے اعتراف ریکارڈ کرایا۔ بھارت ہک طیارہ وی پاکستان دا تباہ نہیں کیتا۔ پاکستان بھارت دے چھی جیٹ طیارے، S-400 air defence دفاعی نظام تے بھارتی ڈرون تباہ کیتے۔ پاکستان دی طرفوں کئی بھارتی ایئر بیسز جیڑھا انہاں کوں وی غیر فعال کیتا ڳیا۔ خواجہ آصف نے اڄ اے وی آکھیے جو انڈیا تے پاکستان ایں سارے مدعے دے اتے آزاد مبصرین کنے اپݨے اپݨے طیاریں دا آڈٹ کروا گھنن، سچ سامݨے آ ویسی۔ پاکستان پہلگام واقعے تے وی انڈیا کوں ایہو صلاح ݙتی ہے، ایہو مشورہ ݙتا ہا کہ جیڑھے تساں الزام لا ݙتن پاکستان دے اتے، الزام تے نہ آؤ، بلکہ آزاد ذرائع تحقیقات کر گھنن۔ اگر پاکستان دا کوئی جرم ثابت تھیوے تاں ول پاکستان تے مدعا سٹو۔ صورت دیگر۔ بہرحال سئیں، اڄ اے بڑی انٹرسٹنگ خبر ہے جیڑھی پاکستان the media تے ہے، بھارتی میڈیا تے ہے، ظاہر دنیا دے تجزیے تبصرے تھیسن کہ انڈیا کوں اچانک اڄ کیویں خیال آ ڳئے 6 مہینے دے بعد کہ پاکستان دے چھی طیارے جیڑھا ہے او تباہ تھین۔ اے ہے سئیں اڄ دی راجدھانی دی کہانی۔ 3 مہینے دے بعد تک، 3 مہینے کیوں، مئی گزر ڳیا پورا، جون گزر ڳیا، جولائی گزر ڳیا، اگست، چوتھا مہینہ پیا ویندے، تے تقریباً اے وی ادھا گزر ڳئے۔ لڳ بھڳ 3 مہینے دے بعد، 3-4 مہینے دے بعد انڈیا دی طرف ایں طرح دا دعویٰ بذات خود حیران کن ہے۔ اور جیڑھے انداز دے وچ ایئر چیف اے کہاݨی سݨیندا کھڑا، بلکہ اپݨی اوں تقریر دے وچ ہک دلچسپ ڳالھ اے وی ہئی کہ انہیں اے وی آکھیا حاضرین محفل کوں کہ تساں نندر نہ پوو میݙی گفتگو دے دوران۔ میں اے ݙیہدا ٻیٹھاں کہ تساں دلچسپی نہیں وے گھندے پئے میݙی گفتگو دے وچ، ستے پئے ہو تساں۔ ایں طرح دیاں ڳالھیں وی اوں خطاب وچ تھین، جیڑھا اڄ اے تقریب دے وچ لمبا چوڑا بھاشن ݙتے بھارتی ایئر چیف نے۔ بہرحال سئیں انٹرسٹنگ خبر ہے۔ ظاہر ہے ایں خبر دے جیڑھی پڑݙو ہے، ایں خبر دا جیڑھا تیا پانچا ہے، ایں خبر دا جیڑھا ڈائسیکشن ہے یا ایندا پوسٹ مارٹم ہے، اے تھیسی۔ ظاہر ہے ایں طرح دے دعوے سامݨے آئن۔ بظاہر تاں خیال ایویں ہے جیویں خواجہ آصف آکھیے کہ بی جے پی اندرونی طور دے اتے بہار اچ انتخابات وی آوݨ والے ہن، ٻہوں ساری تنقید دی زد اچ ہئی کہ انڈیا دا نقصان تھی ڳئے، پاکستان بھارت دا جیڑھا نقصان کیتے، اوندے ثبوت وی عالمی دنیا دے اڳوں رکھ ݙتے۔ عالمی دنیا آزادانہ رپورٹنگ وی کیتی ہے۔ بی بی سی نے انڈیا دے وچ رپورٹنگ کیتی ہے، انڈیا دے جیڑھے طیارے ڈھٹھے ہن، بھارت دا اپݨا جیڑھا میڈیا، او وی لکھیندا ݙسیندا رہ ڳیا کہ اتھاں کوئی طیارے ڈھٹھے۔ اچھا، اے انٹرسٹنگ ڳالھ اے تھئی ہے کہ انہیں آکھیا جی انڈیا نے ریکارڈ قائم کیتے زمین توں فضا اچ مار کرݨ والے دفاعی نظام دے ذریعے 300 کلومیٹر دور توں نشانہ بݨائے پاکستانی طیارے۔ اے ہے جناب اڄ دی خبر، اے ہے راجدھانی دی کہاݨی۔ باقی حال حویلے خیر خبراں تاں ݙیسوں۔ اڄ گھندے اجازت تہاݙے کولوں، میکوں اجازت ݙیسو تے نال نال درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے تے فیس بک تے شیئر کرے، ٹویٹر یعنی ایکس تے ݙیہدے ٻیٹھے تے ایکس تے شیئر کر چھوڑے، تے یوٹیوب تے میرا چینل بھی لازمی سبسکرائب کر ݙیو۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔